راشد ڀٽو صاحب ان جي دستاربندي ٿيندي. هن دستار جي عمل ۾ شريڪ آهن استاد العلماء شيخ الحديث حضرت مولانا سائين سعود افضل هاليجوي دامت برڪاتهم ۽ جمعيت علماء اسلام ضلعي نوشهري فيروز جا امير حضرت سائين عبدالرحمان ننگراج صاحب، جمعيت علماء اسلام ضلعو نوشهرو فيروز جا جنرل سيڪريٽري حضرت سائين عبدالحليم گانگرو صاحب، جي يو آء تعلقه ڪنڊيارو جا امير حضرت سائين مفتي ولي الله عباسي صاحب، جي يو آء سٽي ڪنڊيارو جا جنرل سيڪريٽري سائين حسين احمد عباسي صاحب، ٻيا به ڪافي علماء ڪرام. ٻئي نمبر تي نويد علي بن برڪت علي حتار، ان به هتي ناظران قرآن مجيد مڪمل ڪيو آهي. ۽ ان دستار جي عمل ۾ سائين قاري محمد راشد ڀٽو صاحب به شريڪ آهن. ٽئين نمبر تي شهباز علي بن نثار احمد حتار صاحب، ان جي دستار بندي ٿي رهي آهي ۽ چوٿين نمبر تي آهي سجاد علي بن محمد ڇٽل حتار. سجاد علي بن محمد ڇٽل حتار. هن وقت ۾ هن مسجد مان ٻيو حافظ ٿيو آ. پهران اڳ ۾ هڪڙو حافظ ٿي چڪو هو، ان جي دستار ٻه ٽي سال اڳ ۾ ٿي هئي. هاڻي وري ٻيو حافظ به هتي مسجد ۾ ٻهراڙيء جي ڳوٺ ۾ ٿيو آ. سائين سائين جن دعا ڪرائن ان کان بعد انشاء الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وصحبه أجمعين يا رب صل وسلم دائما كثيرا أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم اللهم وفقنا لما تحب وترضى واجعل آخرتنا خيرا من الأولى يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم استر عوراتنا وآمن روعاتنا واقض حاجاتنا وأد ديوننا وامحو ذنوبنا وكن لنا معينا وظهيرا اللهم فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا مفتونين غير خزايا ولا نادمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا أحد من لا أحد له ويا سند من لا سند له انقطع الرجاء إلا منك انقطع الرجاء إلا منك انقطع الرجاء إلا منك نجنا مما نحن فيه وأعنا على ما نحن عليه مما نزل بنا بجاه وجهك الكريم وبحق محمد صلى الله عليه وسلم عليك آمين آمين آمين. رب سائين هن ديني اداري منجهان فارغ ٿيندڙ حافظ سڳوري ۽ ناظره قرآن مجيد پڙهندڙ جي ان عمل کي قبول فرما. رب سائين ان جي والدين سان راضي ٿي. رب سائين ان جي اساتذه جي محنت کي قبول فرما. رب سائين اسان سمورن کي توفيق بخش پنهنجي اولاد کي ديني تعليم ڏياريون، قرآن جي تعليم ڏياريون. رب سائين هن ديني اداري کي ڏينهن ٻيڻا راتيون چوڏهيون ترقيون عطا فرما. رب سائين هن ديني اداري جي خدمت گذارن جي خدمت کي قبول فرما، معاونين جي تعاون کي قبول فرما. رب سائين حاضرين جي حاضري کي قبول فرما. رب سائين اسان سمورن جون ڪوتاهيون معاف فرما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.